momo manke almamo ti misiro kono momo manke ko dan lati misiro kono momo manke salallahu alaihi wasallam misiro kono ala karan lan bula ya tanminato kila wa sallallahu alaihi wasallam ya umur qom aqra'uhum alkitabillah imam ya braso mo jang ni braso de la imam bakari problem ti ye bar mom tambin de mem salim do kam ya no en chat idan ke na ko ni amon chat abla misiro salim ak amisalo te bangada jabamu dort almani ba doliye dimo tambindi doliye barindimo tambindi doliye usaso tambindi nimbe besiri misli kilo ko itel alman ba tole debul ne futo sulo kele ya kurol kiya ya bu kol kiya ne kulli ko kele ya famu kiya bari mu ya mom la miya ka do ko wa ila ala tema jumo abu hurairah أي فينا بكيل صلى الله عليه وسلم دلنا مولا موت برنتنا نسابا لروك هنا ترى الكتاب دي يهودا من نسابا لجنة جنبنا بري الله إن اللوم دي رأي جمع دو يعني يهودا لا إمان لفابا يوالي تكي يقول تلك السبيتولة تعالى الله يبارو كي قال يفنين دي سبيتولة لعنة الله عليهم يقول تلك السبيتولة تعالى نسارا يقول تلك دماغ سولة تعالى il faut la jour ndam la jour so ci la sallallahu alayhi wasallam yahudo la dem ko ma ne saral bol ko o to min dembo o nyonta ba ni simo ci la sallallahu alayhi wasallam akoni mo nanu ci jumal no o lumne le adama dada o lumne ya bunde aragana ya bunde aragana jumal wala kala ba ko to duya be kire la jumal wala o yata na lon na li yafo jumal wala ha wato be yam dol bi je ko do ro ikata yi yati no fobiro dunya be kella ba me bi inta do be do la me ku ko do programo be la au ibn adam be ni na rew ka fo ko do la la kila sallallahu alaihi wasallam ay min fare na to sunno to ka je ko musulmo no de ke ku ke fa serande pour ka ta do to ako ne am do na ta do to do kila na fakana do to amari si ku bukhari ya fila imbiye furka sore kana jumoro kawo dina bana faraja san sari min folo na ta aboko ni yemi on komo le bor salat fulan jawu min be no ka fu fulan jawu wol boko ni mi ni so bor salat ka fu saban jawu boko mi e sagi o bor salat ka fu nanu jawu boko mi e suse bor salat ka fu lulu jawu wol boko mi e suse kilo bor salat ite do bor wol salat do hanu suse kilo ko bor bor salat do ite ba fu nanu mo bi ne ba dina ko bor salat Allahumma kutubu ka jam fale ika si ika futbolo na mai wada wa misi atawte ika tar rali bilal to ika tinyanje sabato no kedal ibu ka hawgi ibe no misi wala bar to mo porka wate dunge itano alga no to si ala kare dilo alga la kare ni jalla bo da bar misi wala abu hurairah ya fiya ako mo mo ye ku jumala na ta jumot aye na mo kutubu la Allahumma min ka fae bandi wa qala li almamu salida isa la jumu kafara ka bo juma do to kana fo juma do min kana etni sama fara la ta yabuna bin ki rasulullah sallallahu alaihi wasallam alako li yaghfira lak allah ma taqaddama min dhanbi wa ma ta'akhkhar faqad ata ummatahu hadha alfadl kadhalika li yaghfira lahum ma taqaddama min dhunubihim wa ma ta'akhkhar nurayda siyam yawm arafa siyam yawm ashura كذلك الجمعة إلى الجمعة رمضان إلى رمضان كل ذلك يصب في هذا الفضل نعرف كلا صلى الله عليه وسلم على جنوب كفر من تنبدا أن من كلا أمام الدول بالعلا نما دو كلا غلط يا الجمعة درن بي جمعة كنا فو جمعة لا يا بي جنوب كفر يتري سبلا كان وقت برتاي سوكر بنا كولو بنا تل كولو تو يا سمو جيبه yena muskoro tintaw yo fa rasulu jibe kila barajo min fa sallallahu alaihi wasallam badami ka sanji fa jumbo ka far min tambita alim min kana muskoto ka sanji kin jumbo ka fare mi ya ko akara kila man tol man fo fenna sallallahu alaihi wasallam ka ti ben na beta leje la maru ma man habba mo mo kila kan ina beta la ajala sallallahu alaihi wasallam mo mo ma kan ita ajala wa tumiro pula molle be society ko dina kutati on lebo iman kila kan sallallahu alaihi wasallam wa habbi yallebo fengelo fengelo nilla kra alayni kan shida sawo ta fofo ka dalil
ayena li don kiskise jangi be pare la tokal lonnalo ke chale ta ya bonde ka be ka jege ni ma tarbe ko yami fo ma tarbe par ka ka be ka fo ni meje jande fe jama me ta jabo bo ke jande sai ba dum sino amma no filin do bla no filin do bla dilo mor ka ke ke la sunna la ka sallallahu alaihi wasallam a mora bula ala mora bula mura be balla la ne din ka le barka mura tin ne bor hada min amalik ولكن يبدو الى قلوبكم واعمالكم هذا من عملك لان ان كان مرياتنا يبقى يعني اجابلو فرندي بريمبي مرياتنا كلمه بكو كرونتو اجابلو فرندي بريمبي كاتينا بارولم اتباينا وان سعيه سوف يرى الى بارو اتباينا اباجل اقول قول يا رب استغفر الله لي ولكم سائر المسلمين استغفر الله حلق الآلت ولبس أحسن الثياب والتطيب والتبكير إليها وترك الأعمال كلها حتى تقضى الصلاة وإن ترك الجمعة من غير عذر ورد في ذلك حديث عن عبد الله بن عمر وأبي هريرة رضي الله عنه كلاهما يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول على أعواد من بره لينتهين أقوام من ورعهم الجمعات أو لا يقتمن الله على قلوبهم ثم لا يكونن من الغافلين رواه مسلم كذلك يقول من ترك ثلاث جمع تهاونا بها طبع الله على قلبه فأنا أبي ذر ومعاذ بن جبل رضي الله عنهما الرسول صلى الله عليه وسلم قال اتق الله عز ما كنت واتبي السيئات الحسنة تتمها وخالق الناس بخلق حسن هذا المسجد من جهد عائلتين بارك الله فيهما عائلة الهجوج وإدريسي بواسطة الشيخ صالح الصغير وإشراف أخونا محمد الله مجوف بارك الله في من أنفق ماله وفي من وصل المال كان واسطة وفي من أشرف على العمل وكل من بذل في ذلك جهدا حتى وصلنا إلى هذا اليوم لافتتاح هذا المركز هذه المنطقة إذا رأيتم الجموع تعرفون أنهم بهادة إلى هذا المسجد الذي إن شاء الله أرجو أن تكون معه أن يكون معه مركز إسلامي متكامل فصول دراسية وغرف للأساتذة كذلك مسكن للطلاب وإذا وجد فصول دراسية للجنسين الذكور والإناث فهو أحب إلينا وأحب إلى الله أنه سيكون سببا لخدمة دين الله سبحانه وتعالى في هذا المكان غيرنا يحاربوننا بالمادة القاديانية تحاربنا بالمادة الشيعة تحاربنا بالمادة والنصارى يحاربوننا بالمادة والمسلمون ليسوا فقراء بمجمعهم ليسوا فقراء أنفقوا ينفق الله عليكم أرجو من المسلمين أن يعتنوا بهذا المكان ليكون شعلة تنير لأبناء المسلمين في هذه المنطقة ومن يقصدها وما ذلك على الله بأزيز إن ذلك على الله ليسير وقد شاهدنا عملهم في السنغال في بودرمت بنى هناك مركزا وما زالوا يزيدون فيه فبارك الله فيهم أرجو أن يجعل الله في ميزان حسناتهم يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم وهذا الأخ إبراهيم الجوف من شباب المسلمين الذين نذروا أنفسهم لخدمة دين الله في هذه الأوطان سواء في السنغال أو في غامبيا أو في غيرها حتى لو كلف لفعل بذلك أسأل الله سبحانه وتعالى أن يجعل أعمالكم خالصة لوجهه
وأن يتقبلها ويجعل في ميزان حسناتكم يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. تدوب علي ما سبب ما سكن لك بعد مسلمون جمو إكي برا كم مالي يدبا قطول لي تلا قطول لي يداتي والكنت بورا خط أحمر إسريت لايم موكنا يندا إبورا كم أنا من سبتي وكيلا لي صلى الله عليه وسلم سأكا كنت سبوكا لي صلى الله عليه وسلم بكيونا كمالو أبا بورات الكاكا جوجوكا فقورا بقولي تفين بورا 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 أجيبي كمن والي من يامر والي أنا قفل يحنر الذين يخالفون الأمر مولي كيكو من يامر كويكا كيلا لي يامر وكا يكا والي كفا صلاة على النبي من أفضل الأذكار لكن الذي يقول لك ليس له مكان هو ضال مذل. العبادات غالبها لها أزمنتها وكيفيتها وأماكنها، لأن الرسول صلى الله عليه وسلم هو الذي يبين. اسأله هل يجوز أن أدخل في الصلاة بالصلاة على النبي؟ فكما أقول الصلاة على النبي، اللهم صل على محمد، أرقى بالصلاة على النبي؟ يقول لك لا. إذن لماذا؟ ألم تقل بأن ليس لها مكان؟ في كل مكان يمكن؟ هذا هراء. صلاة على النبي موت الجن من كرنتا أبدنا أرى بدو بارك ولا توما من كافر صلاة على النبي حرامت يكو يكاك دمين أكيد لن تجيت نيبا فرموني أفو نعم فين قد ربي بجمع أبدا ولا يكو من بك السلكي لما صلى الله عليه وسلم ولا قوين كو نيسانتا الله أكبر يكا السلام عليكم ورحمة الله وفلول تيمة من سالكيلا ما أقول سالو سينكال كاتي يركم ولا تيجي يفرلو ولا تيجي سالو سالو فرلو نيا تيجي ني تاوتا يكو جو بالك الدنيا تيجي سال هني ما تونيا الدنيا تيجي سالو سينكال إذا كنون كنون أقول لك نم بره تا سالو لا سلام عليكم نسي سالكيلا ما سالو الله عليه وسلم ساني إتنين وو أقول يا تجمعان نيو تونيا فلان من كان سليه بندي ما سلكي ما صلى الله عليه وسلم في التحية اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم ثم تخرج تقول هو ما صلى على رسول الله. اتقوا الله في أنفسكم، اتقوا الله فيما تقولون، اتقوا الله فيما تفعلون. الإسلام على الكميف، الإسلام على الممكنة اليوم سلموا اللي سابوا كنتي الكان جنياني alkade fara alkade tinya moye min fo fo na ta ba ye be ko mo satala imam min fo kale fo re dara mo ma fo kan san kila sama sa bar sal kola bir kila assalamu alaykum wa rahmatullah assalamu alaykum wa rahmatullah in yanta min ka ro kala sai kon kan san kila mo sallallahu alaihi wasallam yanta mo leke asafo kila sallallahu alaihi wasallam na ye bandi wata ka ko astaghfirullah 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 takida boto ni makare de yene kala ko baranda makare barkana de ka fo le ko ibuka saliki la sallallahu alaihi wasallam ko to dela ko ke bandi ko to wala de karan ka dami makka madina ay bandi ya mafako hada wa sallu wa
على البشير النذير. فقد أمركم الله بذلك في كتابه الكريم. قال عز من قائل: إن الله وملائكته يصلون على النبي. إكابة مشروع كل بين صلى كلا صلى الله عليه وسلم. نكرا نكافو قولي كلا قرن وهابية لأن نكامل وهابية جماعة إمام الله أبي من ذلك فو أبي خليا تونيا تجي يدليل وقولي أصحابان لدى. بارك الله علينا في الكتب في القرآن الكريم ونفعنا بما فيه من الذكر والآيات الحكيم. اللهم صل على سيدنا محمد.